میرے مرشد میرے مرشد کرم کر کے میرے مرشد کرم کر کے مینو اپنا بنایا ہے قربان مرشد کو جوا قربان مرشد کو جو قدمہ نال لایا ہے جوا قربان مرشد کو جو قدمہ نال لایا ہے جوا قربان مرشد کو جو قدمہ نال لایا ہے جوا قربان جو قدمہ نال لایا ہے میرا ایک ایک لفظ مینو میرا ایک ایک لفظ مینو میرے مرشد بڑھایا ہے میرا ایک ایک لفظ مینو میرے مرشد بڑھایا ہے نئی انجان سا مینو پتا نہیں سی کہ میں کیا نئی انجان سا مینو میرا ایک ایک لفظ مینو میرا ایک ایک لفظ مینو میرے مرشد بڑھایا ہے میرا ایک ایک لفظ مینو میرے مرشد بڑھایا ہے معین الدین قطب الدین تے گنجے شکر بابا کرم کر کے کرم کر کے اے رستہ حق دکھایا ہے کرم کر کے اے رستہ حق دکھایا ہے اے بڑیا کرم کر کے اے رستہ حق دکھایا ہے نظام الدین ہاں نظام الدین خواجہ نے جیوے خسرو نو گل دارے نظام الدین خواجہ نے جیوے خسرو نو گل دارے نظام الدین خواجہ نے جیوے خسرو نو گل
سفر وحدت دا کی ہوندا سفر وحدت دا کی ہوندا اے خسرو نو سکھایا اے سفر خسرو نو سکھایا اے حقیقت کی اے بندے دی حقیقت کی اے بندے دی او نانے فرق پایا اے حقیقت کی اے بندے دی او نانے فرق پایا اے حقیقت کی اے بندے دی او نانے فرق پایا اے حقیقت کی ساڈے جیاں نو جان اوناں ساڈے جیاں نو جان وحدت دا پیدایا اے اوناں ساڈے جیاں نو جان وحدت دا پیدایا اے اوناں ساڈے جیاں نو جان وحدت دا پیدایا اے کرم بھائی